سب درود پڑھو، اللہم صلی علی سیدنا محمد وعلی سیدنا محمد وبارک وسلم. جن کی محفل ہو وہ محفل میں ضرور آتے ہیں. اے عرصے اما نیاز بی بی دا تے انہاں دے صدقے جی اللہ سب دیاں بخششاں فرماوے، جتنے بھی لوگ اس دنیا تو جا چکے نے تے انہاں دے عرص دے موقع تے میں انہاں دی منقبت پیش کر رہے ہیں. انہاں دے فرمان جو انہاں دا فرمان اس منقبت چ دیندے نے. اج عرص ہے اما نیاز بی بی دا، ہو اج عرص ہے اما نیاز بی بی دا، رل مل کے بھنگڑا پونا اے. اج عرص ہے اما نیاز بی بی دا، رل مل کے بھنگڑا پونا اے. اج عرص ہے اما نیاز بی بی دا، رل مل کے بھنگڑا پونا اے. اے فرمان ہے اما جی دا، جھولے لال دا نارا لاؤنا اے. جھولے لال نو منن والی، جھولے لال نو منن والی اے دی شان کمال. جھولے لال نو منن والی اے دی شان کمال. حکم ہے اما نیاز بی بی دا، حکم ہے اما نیاز بی بی دا پاچ دمال. حکم ہے اما نیاز بی بی دا پاچ دمال. نیاز بی بی دا با سب کمال. اے مادا کہنا اے سنے رب دا کہنا، او مادا کہنا سنے رب دا کہنا، اے مادا کہنا سنے رب دا کہنا، اے مادا کہنا سنے رب دا کہنا، او مادا کہنا سنے رب دا کہنا، جگتے توڑ نہ
ਨਬੀ ਵੀ ਰਾਜ਼ੀ ਐ ਨਬੀ ਦੇ ਰਾਜ਼ੀ ਇਹ ਬਾਤ ਹਕੀ ਸੀ ਕਹਿੰਦੀ ਰੱਬ ਦਾ ਕਹਿਣਾ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਕਹਿਣਾ ਮਾਤਾ ਕਹਿਣਾ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਕਹਿਣਾ ਹੋ ਮਾਤਾ ਕਹਿਣਾ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਕਹਿਣਾ ਮਾਤਾ ਕਹਿਣਾ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਕਹਿਣਾ ਹੋ ਮਾਤਾ ਕਹਿਣਾ ਪੀਰ ਅਲੀ ਦਾ ਕਹਿਣਾI'm here.
ویکھو نبی دے روپ دے ویکھو اللہ سونا آیا ہے حکم ہے اماں دے آز بی بی دا آ سب تباہ حکم ہے اماں دے آز بی بی دا پا سب تباہ شیر پیش کر رہے ہیں تے صدقہ پیر کلندر دا قبول و منظور فرمان گے چپ کر جا تو بندیا ایتھے بولن دی کوئی جا نہیں ہو چپ کر جا تو بندیا ایتھے بولن دی کوئی جا نہیں ہو مینوں قسم ہے لال کلندر دی کوئی ماں نہیں ہو حکم ہے اماں نے آج بی بی دا پا سب تباہ حکم ہے اماں نے آج بی بی دا پا سب تباہ حکم ہے اماں نے آج بی بی دا پا سب تباہ حکم ہے اماں نے آج بی بی دا پا سب تباہ اے سر رب بھی خوش ہو جاوے گا ہو جاوے راضی جس تے ہو جاوے راضی جس تے ہو جاوے
बीबी प्यारा ਉੱਤੇ
गम ना रह गया ऐसिया लंगना चढ़िया दुनिया उत्ते गम ना रह गया ऐसिया लंगना चढ़िया ਕਿਤੇ ਯੋਰਾ ਕਿਤੇ
अम्मा ने आज बीबी तो मैं बारी अम्मा ने आज बीबी तो मैं बारी अम्मा ने आज बीबी तो मैं बारी صلی اللہ علیہ سیدنا محمد والا علیہ سیدنا محمد وبارک وسلم بی بی فاطمہ ورگی ماں کوئی نہیں بی بی فاطمہ ورگی ماں کوئی نہیں بی بی فاطمہ ورگی ماں کوئی نہیں اے سانو پیر حسین نے دسیا اے फातिमा वर्गी मां कोई नहीं बीबी फातिमा वर्गी मां कोई नहीं ए सानू पीर हुसैन ने दसिया है करबल दे विच सिर दे सैयद ਸਮਾਦਾ ਕਹਿਣਾ ਮੰਨਿਆ ਏ ਮਨੇ ਆਜ ਬੀਬੀ ਦਾ ਇਹ ਗੌਸ ਮੀਰਾ ਵੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਹ ਗੌਸ ਮੀਰਾ ਵੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕੋਈ ਨਹੀਂ ਬੀਬੀ ਫਾਤਮਾ ਵਰਗੀ ਮਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹ ਸਾਨੂੰ ਪੀਰ ਹੁਸੈਨ ਨੇ ਦੱਸਿਆ ਏ ਸਾਨੂੰ ਪੀਰ ਹੁਸੈਨ ਨੇ ਦੱਸਿਆ ਏ ਇਹ ਕਰਬਲ ਦੇ ਵਿੱਚ ਸਿਰ ਦੇ ਸੈਯਦ ਐਸਾ ਮਾਂ ਦਾ ਕਹਿਣਾ ਮੰਨਿਆ ਆਹ
ਅੱਲਾ ਦਾ ਸਦਕਾ ਮਿਲਿਆ ਮੈਨੂੰ ਮਰਦਨ ਝੂਲੇ ਲਾ ਇਹ ਹੁਕਮ ਹੈ ਮਨ ਆਜ ਬੀਬੀ ਦਾ ਪਾ ਸਭ ਤਮਾ ਸੱਚੇ ਰੱਬ ਨਾਲ ਪਿਆਰ ਏ ਮਾਂ ਨਾਲ ਪਿਆਰ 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 ਸੱਚੇ ਰੱਬ ਨਾਲ ਪਿਆਰ ਏ ਹੁਕਮ ਗਏ ਮਨ ਆਜ ਬੀਬੀ ਦਾ ਪਾ ਸਭ